اوں میدان دے بارے کیا سوچئی جیڑھا روز بروز تھیندا پئے، اوں نقصان دے بارے کیا سوچئی؟ تیکوں عامر موبائل تاں یاد ہے، قرآن دے بارے کیا سوچئی؟ تیکوں عامر موبائل تاں یاد ہے، قرآن دے بارے کیا سوچئی؟ کدی سوچ سمجھ تے رستہ گھن، تیݙیاں منزلاں اڳوں دور آسن۔ جیڑھی خاک دی خاک اݙئی رہندئیں، ہیں خاک دے وچ تیکوں پور آسن۔ جے نور حضور دا قائل ریہو، گگھ رات دے وچ ٻل نور آسن۔ کہیں نال نی ونڄݨا یار تیݙے، کݙی قبر دے وچ فقط حضور آسن۔ کہیں نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کہیں نال نی ونڄݨا یار تیݙے، کݙی قبر دے وچ حضور آسن۔ حضرات ذی وقار، سب توں پہلے اللہ تبارک و تعالیٰ دی حمد، نبی سئیں دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دے بعد دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ اے اڄ دی ایصال ثواب دی محفل، دعا دی محفل اللہ تبارک و تعالیٰ اپݨی بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے۔ حضرات ذی وقار، آپ حضرات وی ݙیہدے ٻیٹھو کہ علماء دا جمع غفیر ہے، ثنا خوان مصطفیٰ وی ہن اور حفاظ کرام وی ہن۔ انہیں دے درمیان، علماء دے درمیان میں بندہ ناچیز کوں لب کشائی کرݨ دا موقع ملے۔ دعا کرو سئیں کہ اللہ تبارک و تعالیٰ میکوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے اور میکوں آپ حضرات کوں اوندے اتے عمل دی وی توفیق عطا فرماوے۔ سب توں پہلے ہک حدیث شریف نبی سئیں دی ذات مبارکہ دے اتے درود شریف دے فضائل دے بارے۔ پیارے آقا مدینے والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان رحمت نشان ہے، زینوا مجالسکم بالصلاۃ علی فإن صلاتکم علی نور لکم یوم القیامۃ۔ نبی سئیں فرمیندن کہ اے ابن آدم دا ڄایا، جس وقت توں کوئی محفل سجاویں، جس وقت کوئی محفل منعقد کریں، محفل ایصال ثواب ہووے، محفل میلاد ہووے، محفل قرآن خوانی ہووے، ہر ہوں محفل دے اندر میری ذات پاک دے اتے درود شریف جیڑھا ضرور پڑھیا کرو۔ یا رسول اللہ، اساں جس وقت محفل میلاد دے اندر، محفل ایصال ثواب دے اندر، محفل نعت خوانی دے اتے تہاݙی ذات پاک دے اتے درود پاک پڑھوں، درود شریف پڑھوں، ایندا انعام ساکوں کیا ملسی؟ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، تہاݙا دنیا دے اتے میری ذات پاک دے اتے درود شریف پڑھݨ قیامت آلی ݙینہوار رب دی بارگاہ دے اندر تہاݙے واسطے نور بݨ ویسی۔ دکھوں نے جو گھیرا ہے تو درود پڑھو، حاضری کی تمنا ہے تو درود پڑھو، ہر درد کی دوا ہے صلی علی محمد۔